حبيبي، ايش رايك فيها؟ حلوة؟ بصراحة قويه. هذا اتابعها انا واطق لها لايكات بتلفوني الثاني اللي خاشه في السياره، واكلمها في ال direct ما ترد علي. مرحبا اخوي. يا هلا شيخ. بس الوالد بيصور وياك، يحبك ويتابع فيديوهاتك. الله يحفظه ان شاء الله. اما انا كلش مبالعك، مع احترامي لك يعني اخوي ثقيل دم. يلا حبيبي، صوره مع عمي. ما شاء الله، ضعفان طال عمرك. مبين علي ها؟ ولا طال عمرك ولا بضعفان ولا شيء، ايش متنك صاير درام؟ حتى ضحكتك خايسه. اي والله ضروري تبدلها. لا بعد عندك احسن. اي هذه ممكن تثبتها. واذا ممكن تشيل اغراضك لانك مطرود من الشركه. والله لو تغير ضحكتك من اليوم لباكر، شيل قشك واطلع برا. اقول لك رمضان هالسنه الله يعيننا على صيامه. I miss you so much.